سلام سلام كبرت خاتاتلتي كم يوعلكم سلام ديكم. أنا الله أملاكي مسجن كمين يختم لو ما عندي إذا جم مقالة يوم كبابي عد حكي نركب كل واقع دقا ناي عمت بعال ويخا ناي فاسقة يوم كندي هم لبس حق نقرأكم يا واقع تلفي واقع بقى كل عينة نقرات واقع ሽንጉርት ዲዩ ዋጋ ኮሚደር ዲዩ ዋጋ በጊዕ ዲዩ ዋጋ ጣፍ ዲዩ ዋጋ ዝጥልፍታት ትሪእወለኩም ዲዩ ዋጋ ጎፍላውን ጠይቅልይ ሰርፕራይዝ ክትገብርልይ ይልበልክን ሓፍተይ ኩሉ ነገር ያው ክነግረኩም ይርማንቲ መቃለው ኢልና ለና አድ ሐቂ እና እስኪ ላይክ ገርኩም እቶም ነጸላታት እዚኦም ክንደይ ግዝኡ ክነግረክን ያ ኩልኩም እቶም ጥልፍታት ያው كم درجة يطلفي طلفتات خمسة عينة خوينو نا طلف لي هون للرأى ناي طوط شكر منن لبهن بطعمي خبر شكر منن هذا ريال لهن جزئيين اخو سويل النورمال انت خوينو أسرت حمشت قالتها ليو شكر منن تخوين جين بطعمي خبر إسرائي حمشتي سلاسة يمدلوه شكر منن مالتيو خازي ناي حنت حفتنا ون بوغيرا غزازي اللهو كاولا طيق اللهو مالتي شكر منن بيانس يا إسرا حمشتشح إسرا شدشتشح يبهال اللو جزينا لنا مالتي بخندي كركر إسرا حمشتن شكر منن زدت أطوسي شكر منن بهال اندنيا درجة مالتيو تنورمال لا عصرت حمشتشح قلتات اللينا غمزتري ولكم بسنكناي فاسقاني عمت بالعال ناي مرئت ديو ولا ناي أنشتم نورمال ديو ولا سنايد تحتم دي نحواتهم ديو بزح سبيل جزء بتعمي بك أتصعقني لو ما عند سولس تحشى هذا قالنا وردنا جن بك أندال تسوي قارة زيني أنا يا ولا دحر فاسقال تجزأت اللي هنون ما يتمشتي كنس كبليو يفتكرنتي كبابي إري فاسقة بتعمل خبر طلفتات فردوال لكن لولدهن بزحات للأخنا نيخن فرقو قاعد يحاول دي ناي خلي تثبت قارنا نيوا ناي حنتي يا صح كو صحيه ناي حنتي دمو اسكي ظاهر تفعلوا حامس جزي عاركو صحيه يا ونت انا علنا مالتيو ان يا اؤنا هلو له واقع بقي عندي هم لبهلك نغركني ككم بقي انديو عويلن اشتيلو ككم بقي درها ولك واقع درها ناي بألف حسقاق عندي همزة صحات مالساني لما عنتي كنقرك نيا جين كي تدنقص عمالتي أو تسمع لهم تكون إحنا في السوشيال ميديا هون ولا في بيت حسابن حدا قد نسمع عندي خن بتشاقين تعمل لجرم تواقع بقي نمرة واقع درها خين الله بقى واقع درها نمرة من مسؤول خالشنا قلت لنتني لهون لنا بقي بقى قالت هذا عوي بقي لا عشرة حمشتيات له بصورة تقلقل لهون ليتك بقى نشتي قلقل بقى والقلقل إنه بعد ناس جنا نشتي لهون بقي دمه لنا عسرت حدا عسرت خلطة عسرت بقى كأو تحتي لك عسرت تحتي لك الرش لنا عسكو ينشتي بقى حدا رسخة اختار رسخة للأمبي الدعيال سي درها عوي درها يبلط إنها بتعمي حاوياتي وقاعدة قامتشم كم زم فرح يمسن بي بقى هندي حمل الله المفلات بتشايم بي سبي نبر له يجزء له كابي هم نمسجين بتعمي القرمكم يجزء بقى تقفال تري ولهم لا لحنت حفتنا كجزء يجنا لبيت سبب زحق هيت عزيزات مني أخذهم تي قفلة يا تري ولهم يواوزي كم قواوي يسون اشتهي عويل له لا شو عتشح لا صحله حمش تشحر له بقى لنا أساسها حمش تشح يقولوا الله قفلة لا عاوية يا كنت قفلة لما عند حاتي ترخني أخو جناية جزء فينا حالي تحفتنا جزء وردني أخو زي قطامي تسميت هوني في فيديو
ቆንጆ ተባለ ያው ናዕበት ና ሰፋፍያ ገለለ ይሆን ካትሪ ናይ ውሽጥ ጥንካሬ ውሽጡ ሓደ ሓደ ለዋ አሱ ኢለ በቃ አለኩም ዝውሽጡ ዝእድንስ በቃ ፈኩስ ነገር ልጥቀም ኣለዋ ለለጎውላ ጥንኩር ላኻ እድን ንገብሮ ናይ ልኾን እንትን ላኻ አንጓ ማለት እዩ እና ላኻ ኢና ለመችም በባዕድ ብዙሕ ቋንቋ እዩ ታይ ማለት ይኸይትላን ኸዓ ትእድኑ አንጓ ትኾይኑ ከባድ እዩ ያው 18 19 የኔ ለና ለማዓት እዚ ረይዋ ሓቲተልኩለኹ ያው ሓሙስ ኩን ገዛ ዘኢል ኺና ናትውን ነሃሪ ታሕለና ለገዛና ውዕልና አውዝኒ አማኹም ቢያለ ብጭጓጉሒት እያ ረይዋ ብጭጓጉሒት ከተጽብቕ ብሕድያት ይኾነስ ብጭጓጉሒት ያው እዚኣ ያው 6,000 ነዛ ዛመኹም ቢያት እያ እዚኣ ረይዋ ዘዊድ ሒዝወላ 6,000 ኢሉ ዋስከረያ አማኹም ቢያለ መርዓኸን ሰለለለል በሊ ገዚኸን አመጣ ወለድኸን ተማኸን መጽኢኸን እስከ ይኸብረክን እንዳምሲ ከፍት ኸዳውንቲ ከፍት ሶፋ ከፍት ፈርጅ በማዕደም ግዛእስ ሃምዚያት እኳ ይሓሽኹን ጥንካሩ ይርኢኻ ውሽጡ ዝፍለጥ እዩ ጥንካሩ ዝጥዑይ ልኾነ ኻቢድ እዩ አንጓ ስለልኾነ ውሽጡ እድኒ ማለት እዩ ትፈኩይ ስለኾነ ስኢሉ ውሽጥ እድኒ ልገብራሉ ስኢሉ ታኢል ባህሩቲ ስኢሉ በቃ ወዲያው ልውዳኣ እሱ ተኾይኑ ቀሊል እዩ እና ሃምዚያት እውን በተለይ ጎፍላና መኾምቢያት በጣም አገዳሲ እዩ እንታይ ላወስኸ ኢልኸሎ ብጽቡቕ መዓልቲ ሓናል ገዛእና ግን እስቢል ብርካሽ በቃ ብቅናሽ ማለት እዩ እንታይ ርካሽ ይትብሉ ኸኣለና ብቅናሽ ዋጋ ተገዚኡ ማለት እዩ ኸዚ ግን ያው ዳርጋ 20 ይብሉ ኣለዋ ዝዋል ናብ መእሰዚ 20 50 ሚእቲ ተጎዲለኒ ሞሊእወን እና ከምዚ እውን የድልየክን እዩ ጣዕሚ ኣድለይቲ ኣቕሓታት እንዲያም መጽኢኻ ሲበቃ ተው ኮይንካ ልግዛእና ዘውዚ መጽኢኻ ልግዛእ ኣፋላላይ ጌርና ንፍለጦ ዘጫርቀ መርቅ ኣነ ብጣዕሚ ፍርሕኒ እዩ ሶፋ ኮይንካ እንትእዝዛ ተለጅን እንትእዝዛ ፍርጅ ኮይንካ እንትእዝዛስ ትውሽጢ ጥራትስ ብዙሕ እንትን ከይኾነክን ከምዚ ዝበለ ኣቕሓ ግን ኢድካ ጥንካርኡ ርኢኻ ስለትገዘረዮ ላ ይገዛእ እዩ ማለት እዩ ኖርማሊ እና ንሓንቲ ሓፍትና እያ ኣዚዛትኒ ገዚኣ ክንክተቕምጥ ያው በጣም ቆንጆ ጎፍላ መሪፀላ ኣለኹ ረይዋ እዚኣ ማለት እዩ ረይዋ በጣም እያ ደስ በሃሊት ለለዛ ሰደደትለይ ስእሊ ከምዚኣ ገዝእለይ በለትኒ ደሞ ልክዕ እሳ ኣላየ ረኺበላ ማለት እዩ ምስ ወርቁ መሰባ እያ ልበይና ይኾነት ሰፍእታት መብልዕ ቁርስታት ገለታት እዚኣቶም እውላ ሃለኽን ሎሚ ምስ ቃል ተሪፉ እዩ ግን በቃ ነቲ ገዛ ከመጋየፂ ሓደ ሓደስ ኣድላይ እዩ በተመኾም ቢያ መብልዕ ቁርሲ ሰፍኢ በቃ ኣለቀ